بادشاهه پير بغدادي ڪر ڪا ماڙ مريدن تي. آمين. يا الله يا رحمان يا رحيم يا ڪريم رب جل جلاله او منهنجا مولا جيڪا به هتي صلوات پڙهي سي هن لک صلوات جو ثواب ذڪر جو ثواب قل شريفن جو ثواب درود و تاج جو ثواب اڄوڪي دستگير جي ياري جو خير جو نياز جو ثواب بارگاھ رسالت ۾ تاجدار مدينه صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي پاڪ ذات بابرڪات کي هديتاً تحفتاً پيش ڪيوسين. الله آمين. محبوب جي نوري هٿانون ڏاڏو آدم ڏاڏي حوا کان وٺي امام زمانه مولا مهدي عليه السلام تائين ڪل نبين کي نبين جي والدين ڪريمين کي محبوب جي سچن اصحابن سڳورن کي ڪربلا جي 72 مظلوم شهيد کي شهيدن کي منهنجي امام سجاد مولا زين العابدين سرڪار کي ڪائنات جي بهادر ۽ مظلوم بي بي امان زينب سلام الله عليه کي پيش ڪيوسين، خواجه خضر عليه السلام جي ابي امان کي پيش ڪيوسين، داتا غوث اعظم دستگير کي پيش ڪيوسين، قلندر شهباز ڀٽائي سرڪار سچل سائين سردار روضي ڌڻي بادشاهه سرڪار کي ۽ جيڪي به هن دعا ۾ ويٺا آهيون اسان جا جيڪي به وڏڙا هي فاني دنيا ڇڏي ويا انهن جي روحن کي فوجي پاڪ فوج جو فقير منهنجو مرحوم عجيب علي فقير سائين ميتلو سائين کي بابا محمد ڇٽل سائين کي ان جو ثواب پيش ڪيوسين. آمين. مولا سڀني کي پياري آقا جو پاڙو ۽ ڪچهري نصيب فرماء. آمين. او مولا اڄوڪو الله رکيو سائين راجپوت سائين جو خير محبوب جي گهر ۾ صلوات پڙهائي ٿئين، دستگير جي يارهين شريف ڪئي ٿئين، سائين جو هي خير هي يارهين هي غلامي هي نياز جو خير پنهنجي بارگاھ ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرماء. آمين. مولا تنهنجو واعدو ٿيل آ ته منهنجي محبوب تي صلوات پڙهي دعا گهرو قبول ڪندومانء مولا تنهنجو وعدو سچو سچي محبوب جو واسطو ٿي الله رکا سائين کي سائين جي سڀني ڀائرن کي ڀينرن کي امڙين نياڻين کي ٻچڙن کي قيامت تائين شاد و آباد فرما. آمين. جيڪي به سائين جا مائٽ راجپوت آهن انهن جا ٻچا گهر به آباد فرما. آمين. الله رکي سائين جي جيڪي به دلين ۾ جائز تمنائون آهن مولا امام حسن حسين جي صدقي الله رکيس راجپوت سائين جي دلين جون جائز تمنائون پوريون فرما. آمين. هي سائين عاشق رسول داڙا واهڻ کان ايڏو پنڌ ڪري محبوب جي غلامي تي ۾ ٿا اچن نعت خوان سائين بابا محمد شاهن سومرو سائين کي لطيف ڏنو ڪٽوهر سائين کي انهن جي ٻچڙن کي قيامت تائين شاد و آباد فرما. آمين. بابا فهيم احمد سومرو سائين کي سائين جي سڀني گهر وارن کي نبي سائين جي صدقي سدا شاد و آباد پنهنجي حفظ و امان عطا فرما. آمين. اسان جي جماعت جي نگران ارباب علي ميتلو سائين کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. آمين. گلزار ڦل پوٽي سائين کي الله يار سائين کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. آمين. جمله جيڪي به دعا ۾ ويٺا مولا چادر زينب جو واسطو ٿي اڄ اسان سڀني جا ڏک ۽ غربتون بيماريون اسان تون دور فرما. آمين. سائين ڊاڪٽر رفاقت سولنگي سائين کي سائين جي ابي امان ڀائرن کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. آمين. جيڪي به دعا ۾ سائين رشيد سائين آ سائين جيلاني بادشاهه سائين آيا انور شاهه بادشاهه ۽ ان جيڪي به هن دعا ۾ آيا شريڪ ٿيا جيڪي به ويٺا آهيون دعا ۾ اسان سڀني جو اڄ ٻيڙو تار. او مولا جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرما. جيڪي بي اولادي آهن انهن کي اولاد عطا فرما. جيڪي بي روزگار آهن انهن کي روزي عطا فرما. آقا جي امت کي تفرقي بازي کان بچاء. اسان جي سنڌ ڌرتي اسان جي پاڪ ملڪ پاڪستان کي پنهنجي حفظ و امان پناهه عطا فرما. آمين. او مولا اسان دم دم ۾ چئون. الله. هر دم ۾ چئون. الله. جيڪي نوجوان ڇوڪرا هن دعا ۾ ويٺا آهن انهن کي پڙهائي ۾ ڪاميابي ڏي انهن کي وڏو آفيسر بڻاء. آمين. او مولا اسان دم دم ۾ چئون. الله. هر دم ۾ چئون. الله. او مولا جيڪي هن دعا ۾ نيٽ جي ذريعي هن دعا کي ٻڌندا انهن جا به ٻچا گهر چادر تطهير جي صدقي قيامت تائين شاد و آباد فرماء. الله. آمين. او مولا اسان دم دم ۾ چئون. الله. هر دم ۾ چئون. الله. جواني.